پہ ہمے سبب ءَ اے دوئیں گوں یک دگہ مڑتگ انت۔ بلے داد محمد عمر ءَ چہ آئی ءَ باز کستر بوتگ ءُ آ چہ ایشی ءَ تیارتر ءُ مستر بوتگ۔ گڑا حیات خان ءَ آ جتگ، بلے چوش کہ مولداد ہوت بلاہیں نامداریں مردمے بوتگ، نہ لوٹتگی کہ وت گوں حیات خان ءَ بمڑیت۔ پمیشکا شتگ حیات خان ءَ ارزی داتگ۔ چہ ارزی دئیگ ءَ پد ہما شپ ءَ سپاہیگ حجت ءَ شتگ انت کہ ما حیات خان ءَ گریں۔ وہدے سپاہی اوداں شتگ انت، آہان حجت ءِ بازار چار ءُ دور گپتگ ءُ ہلکار ءَ توارش پر کتگ کہ حیات خان ءَ مئے دستا بدیت۔ گڑا اود ءِ جنین آدماں گوشتگ کہ مئے مردیں آدم ادا نہ انت، بلے گوں سپاہیانی گپانی اشکنگ ءَ حیات خان ءَ وتی وتاس زرتگ ءُ بے تواری ءَ دیم پہ سپاہیگان شتگ۔ وہدے آہانی نزدیک ءَ شتگ، گڑا آئی ءَ تیرے جتگ ءُ چہ ہمے تیر ءِ توار ءَ سپاہیان ہم آئی ءَ را تیر جتگ کہ چہ سپاہیانی تیران یک حیات خان ءِ دپ ءَ لگتگ ءُ چہ گوک ءَ در آتکگ۔ کہ حیات خان تیر ءَ وارت ءُ کپیت، رند ءَ سپاہیگان آئی ءَ را چست کننت ءُ من تربت ءِ نادراہجاہ ءَ اوداں آئی ءَ را دارو ءُ درمان کننت کہ چہ دارو ءُ درمان آ وش بیت۔ چہ وش ءُ دراہی ءَ پد آئی ءَ را تربت ءَ قیدش کتگ۔ چہ دراجیں مدتے ءِ قید بوگ ءَ پد آئی ءِ قید ہلیت ءُ رند ءَ آئی ءَ را آجو کننت۔ چہ آجوئی ءَ پد اے معاملہ یک برے چہ ہمداں ہلتگ۔ چہ آجوئی ءَ پد حیات خان ءَ وتی ناکو تاج محمد ءِ ڈگارانی سرا کار کتگ۔ آئی ءِ ناکو من پیشن ءَ ہم ملک ءُ ڈگار بوتگ۔ یک رندے آئی ءِ ناکو ءَ وتی پیشن ءِ ڈگارانی دہل رتگ، مشتگ ءُ تیار کتگ انت کہ چہ بران سید محمد نامیں مردمے شتگ، آئی ءِ کاہدان بن داتگ۔ حیات خان ءُ دلاور۔ حیات خان ولد قادر بخش مزار چہ بران بوتگ ءُ دومی نیمگ ءَ آئی ءَ چہ ہوت ءُ مغلان ہم سیادی کتگ۔ چہ حیات خان ءِ پت ءِ مرگ ءَ پد آئی ءِ چار ءُ دلگوش آئی ءِ ناکو بزاں پت ءِ برات تاج محمد ءَ کتگ ءُ ہمائی ءِ گورا رستگ ءُ مزن بوتگ۔ اے من دشت ءَ جاگہے ءِ نام انت حجت، ہمودا جہمنند بوتگ۔ ءُ حیات خان ءِ گہگیری ءُ سرکشی ءِ سبب چو بوتگ کہ آ یک روچے وتی ناکو جان محمد ءِ ڈگارانی سرا بوتگ کہ چہ آ نیمگ ءَ مولداد ہوت ءِ چک گوں وتی کاریگراں ہمشانی کشار ءِ کشتگیں کشارانی تہا گوستگ انت کہ گوکان آئی ءَ را نہ مرینتگ ءُ کشارانی توکا ایر کپتگ انت ءُ کرباسانی کلونٹش وران کتگ انت۔ رند ءَ آئی ءِ ناکو شتگ، سید محمد ءَ گٹ کتگ کہ منی گناہ ءُ میار چے انت کہ تو منی کاہدان مان داشتگ؟ گڑا آئی ءَ گوشتگ کہ من تئی کاہدان مان داشتگ، ترا ہر چے کنگی انت بکن۔ گوں آئی ءِ ہمے گپانی اشکنگ ءَ پد تاج محمد چہ اوداں پشت کتگ ءُ وتی لوگ ءَ شتگ۔ رند ءَ مردماں چہ آئی ءَ جست کتگ کہ نوں تو چے کنگ لوٹ ئے؟ گڑا حیات خان ہم ہمودا نندوک بوتگ ءُ آئی ءَ ہم چہ وتی ناکو ءَ جست کتگ کہ ناکو تو چے کنگ لوٹ ئے؟ نوں ایشی ءَ گوشتگ کہ من اول آئی ءِ سرا کلوہ و قاصدے کناں، بلکہ آ گوں من شریں فیصلہ بکنت۔ گڑا حیاتان ءَ گوشتگ کہ اگاں گوں تو فیصلہ مکنت، گڑا تو چے کنئے؟ نوں ایشی ءَ گوشتگ کہ آ رندی گپے و من وت زاناں کہ گوں منا چے کنگی انت۔ حیاتان و دلاور ءِ راجدپتری کسہ رندگیری بیت۔ ما تا ادا رستیں کہ یک سید محمد نامیں واجہ یے تو تاج محمدی کہدان آتش جنت۔ اے جنجال ءِ فیصلہ ادا حل نہ بیت۔ تا مدتی ءَ پد اے بلوچی کینگ حیاتان ءِ دل ءَ ردوم کنت۔ حیاتان ءَ مدتی ءَ پد روت پہ پیشن ءِ نیمگ ءَ۔ پیشن ءَ سید محمد ڈگارے پہ سلونچگ ءِ سرا آباد کتگ۔ آ ہمک سہب پہ دست نماز و نماز ءِ وانگ ءِ ہاترا ہمے چاہ ءِ سرا آتکگ، گڑا حیاتان تچگ ءَ ہمداں شتگ و آئی ءِ ہمے چات ءِ سری بستگ و ہمودا نشتگ۔ چہ آ نیمگ ءَ سید محمد چہ دست نماز ءِ واستا آتکگ کہ حیاتان گوں آئی ءَ ہمے چاہ ءِ سرا ڈیک داتگ۔ گڑا چہ آئی ءَ جستی کتگ کہ تو منی ناکو ءِ کہدان چیا بن داتگ و آئی ءِ گناہ و میار چے بوتگ کہ تو اے کار کتگ؟ نوں آئی ءَ درائینتگ کہ آئی ءِ گناہ اگہ بوتگ کہ نہ بوتگ، من اے کہدان ءَ بن داتگ۔ شما ہرچی کنیت، بکنیت۔ وہدے کہ اے کہدان ءِ بن دیگ ءِ فیصلہ داں حل نہ بوت، گڑا اے کینگ حیاتان ءِ دل ءَ ردوم کنگ ءَ ات۔ روچ و ماہ انچوش گوزگ ءَ اتنت کہ یک شپے سید محمد ءِ نیمگ ءَ حیاتان سید محمد ءِ نیمگ ءَ پیشن ءَ شت۔ پیشن ءَ سید محمد ڈگارے پہ سلونچگ ءِ سرا آبادی کتگ ات کہ ہمک سہب پہ نماز و دست نماز ءِ ہاترا ہمے چاہ ءِ سرا شتگ ات۔ گڑا حیاتان تچگ ءَ ہمداں شتگ و آئی ءِ سری ہمے چات ءِ سری بستگ و ہمودا نشتگ۔ چہ آ نیمگ ءَ سید محمد چہ دست نماز ءِ واستا آتکگ کہ حیاتان گوں آئی ءَ ہمے چاہ ءِ سرا ڈیک وارتگ۔ گڑا چہ آئی ءَ جستی کتگ کہ تو من ناکو ءِ کہدان چیا بن داتگ؟ آئی ءِ گناہ و میار چے بوتگ؟ نوں آئی ءَ درائینتگ کہ آئی ءِ گناہ بوتگ یا نہ بوتگ، من آئی ءِ کہدان ءَ بن داتگ، تو ہرچی توانئے بکن۔ گوں ہمے گپاں حیاتان آئی ءَ را گپتگ و ڈگار ءَ جتگ و جست کتگ کہ تئی کجام دست اے کہدان ءَ بن داتگ؟ آئی ءَ گوشتگ کہ منی اے دست۔ گوں ہمے گپ ءَ آئی ہما دست ءَ، دست ءِ مچ ءِ دیما آئی ءِ رگاری برتگ و یلہ داتگ۔ چہ ہمے واقعات ءِ چیزے مدت ءَ پد حیاتان ءَ رند ءَ سوداگری کتگ۔ آئی ءَ چہ وتی نیمگ ءَ دان، روگن، پژم و موم زرتگ و گوادر ءَ برتگ و چہ آ نیمگ ءَ لیلمیں گد و دگہ سامان مامانی آورتگ و بہا کتگ انت۔ رند چہ اے واقعات ءَ حیاتان سوداگری کتگ۔ آیاں چہ وتی نیمگا دان، روگن، پژم، موم زرتگ و گوادرا برتگ و بہا کتگ و چہ آ نیمگا لیلمیں گدی آورتگ و بہا کتگ۔ یک رندے آ دگہ لہتیں مردمانی ہمراہیا چہ گوادرا در اتک و دیم پہ وتی میتگا روگا بوتگ کہ آ سرچگلی ءِ سنٹ ءِ نیمگا شپا گپتگ انت، گڑا ہمدا داشتگ اش۔ انچوش کہ واجہ عیسیٰ گوادری ءَ گوشت، اشاں کمے آرت گون بوتگ، وتی آرت اش برتگ و ہمے نزیک ءَ ہلکے بوتگ، ہمے نزیک ءَ ہلکے بوتگ، داتگ اش کہ اے مئے آرتانا بپچیت۔ آ ہلک ءِ مردم اشانی آرتانا پتکگ و داتگ اشان۔ و پشماندگیں آرتش ہم واپس کتگ۔ ایدگہ سہبا اشان چداں لڈتگ و شتگ انت۔ گرک ءِ ڈگار ءِ سرا داشتگ اش کہ اودا آپ بوتگ و اشاں پہ سبارگ ءِ واستا ہما پشماندگیں آرت مارتگ۔ وہدے اشان ہما آرت لوٹتگ، گڑا آرتش نہ دیستگ انت۔ نوں حیاتان ءَ گوشتگ کہ مئے آرت ہما ہلک ءَ لاگر ءِ لوگا پش کپتگ انت، یکے بروت بیارتش۔ آئی ءِ ہمراہاں گوشتگ کہ ما نہ رویں۔ نوں حیاتان ءِ جند شتگ و گوں لاگر و مسکان ءَ گوشتگی کہ مئے آرتاں دوشی ہمداں پش کپتگ انت، مہربانی کنیت منش بدئیت۔ گڑا آیاں گوشتگ کہ ما شمارا آرتاں داتگ انت، شما وتی لچہ کتگ انت۔ اگاں گار انت، بلکہ دگہ کچک و رسترے در کتگ انت۔ نوں حیاتان ءَ گوشتگ کہ شما دز ات و شما مئے آرت دزتگ انت۔ آہاں ہمے گپاں جواب ترینتگ۔ گوں ہمے گپاں و ہمے دپ جنگیانی سرا حیاتان تپنگ کشتگ و لاگر و مسکان ءَ ہر دوکینان بیچارگان ءَ کشتگ۔ و ہما دمان وتی ہمراہانی نیمگ ءَ شتگ و گوں آیان گوشتگی کہ بلڈ ایت کہ من دو مردم کشتگ۔ چوش کہ اے مردم گوادر ءِ والی ءِ مردم بوتگ انت کہ آئی ءَ بے گناہ کشتگ انت، گڈا والی ءَ حکم داتگ کہ ہر کس حیاتان ءَ بگریت و بیاریت، من آئرا مزنیں انعامے دیاں۔ چہ ہمے حکم ءَ پد حیاتان وتی لوگ و جاگہان اشتگ و آ در پدر بوتگ۔ ہمے در پدری ءِ درگت ءَ مولداد ہوت ءِ چک بزاں داد محمد ءَ را بے گناہ کشتگ۔ رند ءَ مولداد ہوت ءِ مردمان وتی بیر گرگ ءِ جہد کتگ، بلے حیاتان آہانی دست نہ کپتگ۔ گڑا آہان وتی بیر ءَ حیاتان ءِ تروزتک گاجیان ءَ کشتگ۔ رند ءَ حیاتان ہم وتی بیر گرگ ءِ جہد کتگ، بلے مولداد ہوت ءِ چک کریم داد چہ اوداں در اتکگ و عربستان ءَ شتگ و گوں ہمے روگ ءَ عربستان ءَ شتگ و ہچ پدا وتی ملک ءَ نہ اتکگ و شتگ بغداد ءَ۔ ہمے ڈول ءَ حیاتان ءِ برات فقیر محمد ہم ادا نشت نہ کتگ و در آتکگ و مہ ہندوستان ءَ شتگ۔ تا روچ مروچی کس آئی ءِ گواہ و سوج ءَ نہ کنت کہ باریں کجا بوت۔ یک رندے نوہانیانی بگ مسوئی ءَ شفیع محمد ولد نواب ءِ رند ءِ ڈگار ءَ شتگ انت، گڑا شفیع محمد شتگ، بگی چہ جوگجاہ ءَ رمبینتگ کہ پاٹک ءَ برانش، پرچیا کہ منی کشارش وارتگ انت۔ اے دمان ءَ حیاتان ہمودا نندوک بوتگ۔ آئی ءَ شفیع محمد ءَ را باز منت کتگ کہ مرچی من ادا مہماناں، تو پہ منیگی بچار، اشتران ءَ پاٹک ءَ مبر۔ بلے آئی ءَ ایشی ءِ گپ گوش نہ داشتگ۔ بگی رمبینتگ، گڑا حیاتان تیرے جتگ، گوں ہمے تیر ءَ آ مرتگ۔ حیاتان ءِ تپنگ گوں ہمے یکیں تیر ءِ جنگ ءَ بند وارتگ ءُ ہراب بوتگ۔ چہ تپنگ ءِ ہراب بوگ ءَ پد آ پہ وتی تپنگ ءِ شر کنائینگ ءِ واستا چیرکائی ماں کدہ عبداللہ ءِ گورا شتگ۔ باز مردم گوشیت کہ آ کدہ لشکران ءِ گورا شتگ، پرچا کہ حیاتان آئی ءِ سنگت بوتگ۔ ایشانی سنگتی ءُ پجاروکی ہما وہد ءَ بوتگ کہ حیاتان ءَ چہ گوادر ءَ لیلمیں گد آورتگ ءُ بہا کتگ انت۔ گڑا اودا گوں کدہ ءَ گوشتگی کہ منی تپنگ ءَ بند وارتگ ءُ ہراب انت۔ نوں تو مہربانی بکن کہ منی تپنگ ءَ شر بکنائین۔ اگہ شر نہ بیت، اے زراں بزور، منی واستا نوکیں تپنگے پہ بہا بزور ءُ بیار۔ کدہدا گوشتگ کہ شر انت، من تئی تپنگ ءَ شر کنائیناں۔ رند ءَ عبداللہ ءَ مستری یے آورتگ، گڑا مستری ءَ گوشتگ کہ اے تپنگ شر نہ بیت۔ نوں کدہدا ءَ گوں حیاتان ءَ گوشتگ کہ تو انشپی ہمداں بدار، من تئی واستا نوکیں تپنگے کاراں۔ حیاتان چہ کدہدا ءِ گپاں رازی بوتگ ءُ کدہدا ءَ وتی کارداراں گوشتگ کہ شما شام ءِ واستا پسے بکشیت ءُ حیاتان ءَ مہمانی بکنیت کہ من شام ءَ پد رواں مردمے ءِ گورا تپنگے ہست انت، ہما تپنگ ءَ پہ حیاتان ءِ واستا کاراں۔ وہدے کہ شام تیار بوتگ ءُ مردم ورگانی آرگ ءَ بوتگ انت، عبداللہ ءَ وتی مردمان ءَ پرمان داتگ کہ حیاتان ءَ بگریت۔ آہان حیاتان ءَ گپتگ ءُ چہ گرگ ءَ پد عبداللہ آئرا گوادر ءِ والی ءِ دستا داتگ۔ کدہدا عبداللہ بہ بیت یا ہنچوش کہ واجہ محمد صالح دشتی ءَ گوشت، کدہدا لشکران بہ بیت، دگہ واللہ اعلم حیاتان ءَ را دستگیر کننت ءُ برنت مشکت ءَ، برنت گوادر ءَ والی ءِ دستا دینت ءُ گوادر ءِ والی آئرا مشکت ءَ برت ءُ بلے مشکت ءِ برگ ءِ وہدا ایشی ءَ را من بحرین ءَ برنت ءُ چہ اوداں برنت پہ جزیرہ ماں جدہ ءِ تہا چیزے وہد اود بندیگ بیت۔ اے گپ ہم چہ سال 1970 باز ساری ئیں گپے۔ ءُ چہ بحرین ءَ آئی ءَ را یمن ءَ برنت ءُ چہ یمن آ ماں ظفار ءَ برگ ءُ بندی کنگ بیت۔ ماں اے وہد ءُ درگت ءَ اے ملکاں انگریزانی دست ءِ چیرا بوتگ انت۔ یک روچ ظفاریان ہمے کیمپ ءِ سرا ارش کتگ کہ حیاتان ہمے کیمپ ءِ توکا قید بوتگ۔ چہ ظفاریانی ارش ءَ اے کیمپ ءِ گورنر کشگ بیت۔ رند ءَ حیاتان شتگ ہمے ظفاریانی باگیانی مقابلہ کتگ ءُ اے مقابلہ ءَ باگیان پروش وارتگ۔ چہ حیاتان ءِ ہمے ہمت ءُ بہادری ءَ سلطان سعید بن تیمور باز وش بوتگ ءُ آئی ءَ را چہ قید ءَ دری کتگ۔ چہ قید ءَ آجو بوگ ءَ پد آئی ءَ را پاکستان ءَ راہ داتگ، بلے پاکستان ءِ سرکار آئی ءَ را ماں کراچی ءَ گپتگ۔ چہ گرگ ءَ پد آئی ءَ را مکران ءِ نواب بائیان ءِ دست ءَ داتگ۔ بائیان ہم آئی ءَ را تربت ءَ قید کنائینتگ۔ رند ءَ چہ نواب بائیان ءِ گوشگ ءِ سرا آ آجو کنائینگ بوتگ۔ باز مردم گوشیت کہ نواب ءَ پمیشکا آئرا چہ قید ءَ در کنائینتگ کہ بلی نواب ءِ سیاسی دژمن عبدالباقی بلوچ ءَ بکشیت۔ بلے حیاتان رند ءَ چشیں کارے نہ کتگ۔ چہ قید ءِ درآیگ ءَ رند حیاتان ءَ ماں وتی ملک ءِ ڈگارانی سرا کار کتگ ءُ رند ءَ آ وتی میتگ بزاں حجت ءِ کماش بوتگ۔ دگہ بازیں میار ءُ باہوٹی ہم داشتگ، ہنچوش کہ شے حسن ءَ چہ چوکاٹ، چوکاٹ باہو ءِ جاگہے، گوں جدگالاں جنگ کتگ، گڑا آ آتکگ حیاتان ءِ گورا نشتگ ءُ ہمداں جہمنند بوتگ۔ بلے چہ حیاتان ءِ مرگ ءِ 14می روچ ءَ جدگالاں ایر داشتگ، شے حسنش کشتگ۔ حیاتان ءِ گڈی جنگ وتی لوگ ءِ توکا پاد اتکگ۔ یک روچے حیاتان گوں وتی تروزتک مدیان ءُ محمد شرپ ڈگارانی بہر ءُ بانک ءِ سرا اڑتگ انت۔ ایدگہ روچ مگرب ءِ وہدا حیاتان مدیان ءَ را تیرے جتگ ءُ کشتگ۔ گوں ہمشی ءِ کشگ ءَ آ یاگی بوتگ۔ چہ مدیان ءِ مرک ءَ پد آئی ءِ برات محمد شرپ پرس ءِ پتر ءَ نشتگ، گڑا چہ آ نیمگ ءَ دلاور ولد دوری ولد ہیر احمد ہمے حال ءَ گپتگ، آ چہ کستک ءَ آتکگ، اودا ماں حجت ءَ محمد شرپ ءِ جاگہ ءَ ماں ہمے پرسان ءَ نشتگ۔ چوناہی ءَ حیاتان ءُ دلاور ءُ محمد شرپ وت ماں وت سیاد بوتگ انت۔ گڑا دلاور ءَ چہ محمد شرپ ءَ جست کتگ کہ تو نوں چے کنگ لوٹ ئے؟ آئی ءَ درائینتگ کہ من وتی بیر ءَ المی ءَ چہ آئی ءَ گراں۔ پدا دلاور ءَ درائینتگ کہ اگاں من تئی ہمراہ بباں، گڑا تو من ءَ چے دئے؟ محمد شرپ ءَ گوشتگ، اگاں تئی دلاور گوں من ہمراہ ببئے، من ترا حیاتان ءِ مال ءِ نیما دیاں، پرچا کہ چہ آئی ءِ مرک ءَ پد آئی ءَ را دگہ پشتے نیست ءُ آئی ءِ سرجمیں مال پر من مان انت۔ چہ پرس ءِ پادآیگ ءَ پد محمد شرپ، دلاور، جان محمد، پیر بخش وتی لانک بستگ ءُ دیم پہ حیاتان ءِ شوہاز ءَ شپجاہ ءُ روجاہ بوتگ انت ءُ ہمک ہلک ءُ دمگ ءَ آئی ءِ جست ءُ پرس اش کتگ۔ وہدے کہ حیاتان اے حال ءَ سر بوتگ، گڑا دلاور، وہدے کہ حیال ہان اے حال ءَ سر بوتگ کہ دلاور گوں آیاں ہمراہ انت، گڑا آ شتگ گوں آئی ءِ پتا، گوں آئی ءِ پت دوری ءَ گوشتگی کہ تو وتی چک ءَ سرپد بکن۔ اگن آ سرپد نہ بیت، چہ تئی چک ءَ ساری من ترا کشاں۔ چہ حیاتان ءِ ہمے گپ ءَ دوری ہم پہ دلاور ءِ شوہاز ءَ در آتکگ کہ آئی ءَ را پہ ہمے کار ءَ مکن بکنت۔ اے بیچارگ تا گوادر ءُ نگور ءَ شتگ، بلے گوں وتی چک ءَ دچار نہ کپتگ۔ اودا آ چاریں مردم تاں 25 روچ حیاتان ءِ رندا کپتگ انت۔ گڑا یک شپے حیاتان اودا من شہ زنگی ءِ نگور ءَ ٹالوی ءِ بازار ءَ یک مردمے چہ مشکت ءَ آتکگ، ہمائی ءِ گورا پہ تیر ءِ پچ گرگ ءَ شتگ۔ بلے ہمے مردم ءَ گوشتگ کہ اے شپ ءِ توکا منی گورا تیر نیست، من باندا شپ ترا تیر دیاں۔ ایدگہ سہب ءِ سرا مہلہ حیاتان چہ بازار ءَ در اتکگ ءُ دیم پہ کوہاں شتگ۔ چہ اے دیما ہما چاریں مردم بزاں محمد شرپ، دلاور، جان محمد ءُ پیر بخش آئی ءِ پداں گران بوتگ انت ءُ چہ حیاتان ءِ در آیگ ءَ رند ٹالوی ءِ بازار ءَ چاہ ءِ سرا آتکگ انت ءُ لہتیں مردم اودا آپ کشگ ءَ بوتگ انت۔ ہمداں دلاور ءَ چہ احمد نامیں مردمے ءَ جست کتگ کہ حیاتان دوشی شمئے میتگ ءَ بوتگ؟ گڑا احمد ءَ جواب داتگ کہ اناں، ما نہ دیستگ، بلکہ چہ ہمداں گوستگ ءُ شتگ، بلے ما نہ دیستگ۔ نوں احمد ءَ دلاور ءَ را ہمداں دلاور احمد ءَ را گپے گوشتگ کہ آئی ءَ وتی گپ ءِ بیر ترینتگ ءُ گوں آئی ءَ گوشتگی کہ حیاتان گوکے نہ انت کہ تو آئی ءِ پداں گرئے۔ نوں دلاور ءَ گوشتگ کہ آ منی پاد ءِ برمشاں بشکن تچیت۔ چہ ہمے گپاں پد دلاور وتی ہمراہانی نیمگا شتگ کہ ہر چارینان حیاتان ءِ پداں گران بوتگ انت، دیم پہ کلچات ءِ نیمگا شتگ انت۔ چہ آ نیمگا حیاتان دیگر ءِ وہدا چہ کوہاں در آتکگ، دیم پہ کوچگا روگا بوتگ کہ آ چارینان آئرا دیستگ۔ گوں گندگا آئی ءِ راہ ءِ سرا کمین اش جتگ، بلے حیاتان چہ ایشاں کمے روبرکتی نیمگا گوزان بوتگ۔ چہ اے چارینان محمد شرف ءُ دلاور گشادی ءَ حیاتان ءِ دیمے ءَ مان ترتگ انت ءُ پیر بخش ءُ جان محمد پشتا پش کپتگ انت۔ گڑا چہ ایشانی دیمی مان ترگ ءِ شرطا حیاتان ءَ آیان ءَ دیستگ ءُ گوں گندگ ءِ شرطا دوئیں طرفانی دیما تیرگواری بنا بوتگ۔ گڑا حیاتان ءَ وتی سر ءِ ابریشمی دزمال ڈوک ءِ سرا ایر کرتگ ءُ وتارا چہ اے جنگجاہ ءَ پد کشتگ کہ آ دوئینان آئی ءِ ہمے ایریں دستمال ءِ سرا تیرگواری کتگ۔ بزاں وتی تیرانش ہمے دستمال ءِ سرا ہلینتگ۔ بلے چہ پدی نیمگا پیر بخش ءُ جان محمد پیداک بوتگ انت۔ جان محمد گوں حیاتان ءِ گندگا وتارا یک گیشترے درچک ءِ پشتا چیر داتگ۔ حیاتان ءِ روگ روگ ءِ توکا وتی تپنگ ءَ تیر کنگ بوتگ کہ پیر بخش آئی ءَ را تیرے جتگ۔ گوں ہمے تیر ءِ لگگ ءَ حیاتان ءَ پہ دلاور ءِ نیمگ ءَ تیمچہ کتگ ءُ تیر جنان ءَ دیما پہ دلاور ءَ شتگ۔ نوں محمد شرف ءَ گوں دلاور ءَ گوشتگ کہ وتارا بکش کہ حیاتان پیداگ انت۔ گوں ہمے گپا دوئیں پاد آتکگ انت ءُ گوں پاد آیگ ءِ شرط ءَ محمد شرف پشتا شتگ ءُ دلاور ءِ تپنگ ءِ تیر ہلتگ انت۔ حیاتان ءَ چہ وتی تپنگ ءَ دلاور ءَ را سئے دانگ تیر جتگ۔ دو تیر آئی ءِ لاپ ءَ لگتگ انت ءُ سومی تیر آئی ءِ دست ءَ لگتگ کہ آئی ءِ دست چہ بن ءَ در اتکگ۔ دیوان ءِ بوہیریں ہمبلان، کسہ کہ باز باز دراجکش بہ بیت، چہ صبر ءُ اوپار ءِ سیمسراں گوزیت ءُ کسہ ءَ بے تام کنت۔ پمیشکا مروچی تاں ہمدا بس انت، اے کسہ روان انت۔ اگر زندے بوت ءُ عمرے پش کپت، انشاءاللہ کسہ رندگیری بیت ءُ آہری ءُ گڈی کسہ رندگیری باندا انشاءاللہ۔ داں آ وہد ءُ دمانا شمارا اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ کناں۔ سلامت ءُ سوبین بات ات۔ من شمئے دیوان ءِ کستر بہرام حسین بور بلوچ۔